دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو سەئۇدى ئەرەبىستان رىياد شەھىرىگە يېتىپ كەلدى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو بۇ يەردە ئىرانغا يېڭى ئېمبارگو يۈرگۈزۈش جەھەتتە كۆپ قوللاشقا ئېرىشىشنى كۆزدە تۇتتى. سەئۇدى ئەرەبىستان ۋە سەئۇدى ئەرەبىستان ئەتراپىدىكى دۆلەتلەرنىڭ ئىرانغا ئېمبارگو يۈرگۈزۈشنى قوللىشىنى قولغا كەلتۈرۈشنى كۆزدە تۇتتى. 29-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مۇداپىئە، ۋاي، ۋاي، ئامېرىكا قوشما، كەچۈرۈڭلار، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ئىسرائىلىيەگە تېل ئاۋىۋغا يېتىپ كەلدى. 28-كۈنى سەئۇدى ئەرەبىستان، 29-كۈنى ئىسرائىلىيە تېل ئاۋىۋ. سەئۇدى ئەرەبىستان رىياد، ئىسرائىلىيە تېل ئاۋىۋغا يېتىپ كەلدى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ئىران ئوتتۇرا شەرققە تەھدىت سېلىۋاتىدۇ دەپ كۆرسەتتى. ئىران ئوتتۇرا شەرققە تەھدىت سېلىۋاتىدۇ دەپ كۆرسەتتى. ئىسرائىلىيەنىڭ ۋەزىرى نېتانياھۇ بىز بىرلىكتە ئىراننى چەكلەيمىز دەپ ئىپادە بىلدۈردى. بىز بىرلىكتە ئىراننى چەكلەيمىز دەپ ئىپادە بىلدۈردى. پىرېزىدېنت ترامپ 5-ئاينىڭ 12-كۈنى، دىققەت ۋەتەندىشىم، ئىران يادرو قوراللىرى كېلىشىمىدىن چېكىنىپ چىقىدىغانلىقى مۇقىملاشقان بىر ۋەزىيەت ئىچىدە قالدى. پىرېزىدېنت ترامپ، مەسىلەن، پارىژ كىلىمات كېلىشىمىدىن چېكىنىپ چىقتى. TPP سودا تىجارەت كېلىشىمىدىن چېكىنىپ چىقتى. شۇنداقلا تېببىي داۋالاش، ئىستراخۋانىيە شەھەر نېمىسىدىن ئامېرىكىنىڭ ئىچكى قىسمىدا چېكىنىپ چىقتى. شۇ ئارىلىقتا ئىران يادرو قوراللىرى كېلىشىمىدىن چېكىنىپ چىقىش توغرىسىدا بىر ئىككى ئېغىزلا گەپ قىلدى. لېكىن بۇ مەسىلىدە ھەم گېرمانىيەنىڭ پوزىتسىيىسى، ھەم روسىيەنىڭ پوزىتسىيىسى مۇقىم ھالدا دېدىكى، ئىران يادرو قوراللىرى كېلىشىمىدىن چېكىنىپ چىقىشقا بولمايدۇ، دېدى. ئەمدى بۈگۈن بۇ يەردە نېمە دەۋاتىمىز؟ مۇشۇ خەۋەردە، يۇقىرىقى خەۋەردە، 5-ئاينىڭ 12-كۈنى، دېمەك، ھازىر يەنە 7 كۈندىن كېيىن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىران يادرو قوراللىرى كېلىشىمىدىن چېكىنىپ چىقىشى مۇقىملاشقان ۋەزىيەت بولۇپ قالدى، دېدى. بولۇپ قالدى دەيدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىسرائىلىيەدە تېل ئاۋىۋدا تۇرۇشلۇق باش ئەلچىخانىسى يېرۇسالېمغا يۆتكىلىدۇ. قاچان؟ 5-ئاينىڭ 14-كۈنى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تېل ئاۋىۋ، يەنى ئىسرائىلىيەدە تۇرۇشلۇق كونسۇل ۋە باش ئەلچىخانىسى 5-ئاينىڭ 14-كۈنى تېل ئاۋىۋدىن يېرۇسالېم شەھىرىگە يۆتكىلىدۇ. دېمەك، تېل ئاۋىۋ مەركەز، ئىسرائىلىيەگە مەركەز بولۇشتىن قالىدۇ. يېرۇسالېم ئىسرائىلىيەگە مەركەز بولىدۇ. يېرۇسالېم توغرىسىدا ئەمدى باشقا ئىسلام دۇنياسى قانداق كۆز قاراشتا، ئىسرائىلىيە قانداق كۆز قاراشتا، يەنى دېموكراتىك ئەللەر قانداق كۆز قاراشتا؟ بۇ كۆز قاراشلار بىلەن سىلەر داۋاملىق ئۇچرىشىپ تۇرىسىلەر. لېكىن شۇ نەرسىنى چۈشىنىڭلار، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۇ ئىنسانىيەت تارىخىدىكى، بولۇپمۇ ئىنسانىيەتنىڭ 19-، 20-ئەسىر تارىخىدىكى بۇ يېرۇسالېم مەسىلىسىنى ئىسرائىلىيەگە پايتەخت قىلىپ بېرىش ۋە شۇنىڭ بىلەن ئىسرائىلىيە دۆلەت قۇرغانلىقىنىڭ 70 يىللىقىنى خاتىرىلەش. ئىسرائىلىيەگە يېرۇسالېمنى پايتەخت قىلىپ بېرىش ۋە شۇنىڭ بىلەن ئىسرائىلىيەنىڭ دۆلەت قۇرغانلىقىنىڭ 70 يىللىقىنى خاتىرىلەش، بۇ دۇنيا تارىخىدىكى ئىنتايىن زور ئۆزگىرىش. ئىنتايىن زور ئۆزگىرىش. بىز شەرقىي شىمالىي ئاسىيادا چاۋشيەننىڭ يادرو قوراللىرىغا ئىگە بولغانلىقىنى تىلغا ئالساق، ئۇ تۈنۈگۈنكى جاڭ زېمىن دەۋرىدىكى ئىش. لېكىن بۇ يەردە ئىنتايىن قاتتىق بىر سىياسەت بار. سەن شەرقىي شىمالىي ئاسىيادا چاۋشيەننى كوزۇر قىلدىڭ. ئۇنى يادرو ئاتوم قوراللىرىغا ئىگە قىلدىڭ، قوللىدىڭ. جۇڭگو ئەپەندى، جۇڭگولۇق ئەپەندى. يەنە كېلىپ، ھازىرقى كۈندە تۈنۈگۈن ۋاڭ يى شاپاشلاپ چاۋشيەنگە كەلدى. كىم جوڭ ئۇن بىلەن كۆرۈشتى. چۈنكى بۇ ئالدىراشلىق ئىچىدە بىر ئىش بار. نېمە ئىش بار؟ 5-ئاينىڭ ئاخىرىدا ياكى 6-ئاينىڭ باشلىرىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ئەپەندى بىلەن بۇ قېتىم بەنمىندىيەندىكى ئەركىنلىك، نېمە، تىنچلىق ئۆيى، يەنى مېنىڭ ئويلىشىمچە بېكىتىلدىغۇ، يېقىندا بېكىتىلدىغۇ. ئۆيىدە، يەنى كىم جوڭ ئىن بىلەن كورېيەنىڭ پىرېزىدېنتى ۋىن زەيىن كۆرۈشكەن ئۆيدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ بىلەن كىم جوڭ ئىن كۆرۈشىدۇ. كۆرۈپ تۇرۇڭ، ھە. ھازىر 5 كۈن بولدى، يا 25 كۈندىن كېيىن يۈز بېرىدىغان ئىش. مۇشۇ 25 كۈن ئىچىدە، قىسقارتىپ ئالسىڭىز، بىر ھەپتە ئىچىدە دۇنيادا نېمە ۋەزىيەت ئۆزگىرىۋاتىدۇ؟ ئۇ تەرەپتە مەن ئىراننىڭ يادرو قوراللىرىغا ئېرىشىشكە يول قويمايمەن دېيىلىۋاتىدۇ ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى. بۇ تەرەپتە چاۋشيەن، يەنى كىم جوڭ ئۇننىڭ يادرو قوراللىرىغا ئىگە بولۇشىغا مەن يول قويمايمەن دەۋاتىدۇ ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى. دېمەك، مۇشۇ ئىشتا جاھاننى زىلزىلىگە سالغۇدەك بىر ۋەزىيەت ئۆزگىرىشى ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى ياكى پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ قولى بىلەن ئورۇنلىنىۋاتىدۇ. ئەمدى بىز كەينىمىزگە چېكىنىپ تۇرۇپ، ئوتتۇرا شەرق مەسىلىسى، روسىيەنىڭ رولى نېمە؟ ئوتتۇرا شەرق مەسىلىسىدە ئىران ۋە تۈركىيەنىڭ رولى نېمە؟ ھازىر ئەمدى بۇ ئىسپاتلاندى ھېسابتا. ھازىر ئىران، دېمەك، ئوتتۇرا شەرقتە تەھدىت سېلىۋاتىدۇ، دېدى نېتانياھۇ. ئەمدى ما ئاخىرقى خەۋەردىكى ما ئاخىرقى بىر جۈملىنى ئاڭلاپ قويۇڭ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. نېمە دېدى؟ ئىسرائىلىيە دۆلەت قۇرغانلىقىنىڭ 70 يىللىقى تەبرىكلەندى، يۇقىرىدا دېدۇق. يېڭى بىر ئۇچۇر شۇ بولدىكى، ئىسرائىلىيە پارلامېنتى 5-ئاينىڭ 1-كۈنى ئاساسىي قانۇنغا ئۆزگەرتىش كىرگۈزۈپ، ئىسرائىلىيە ئاساسىي قانۇنىغا ئۆزگەرتىش كىرگۈزۈپ، دۆلەتنىڭ ۋەزىرى، مەسىلەن، نېتانياھۇغا ۋە دۆلەت مۇداپىئە مىنىستىرىگە جىددىي ئەھۋال ئاستىدا بىرلىكتە ئۇرۇش ئېلان قىلىش ھوقۇقى بەردى. جىددىي ئەھۋال ئاستىدا بىرلىكتە ئۇرۇش ئېلان قىلىش ھوقۇقى بەردى. ئەمدى ھازىر پايتەختنى بىز ئىيرۇسالىمغا كۆچىدۇ دەيلى. ئەمدى قاچان كۆچىدىكەن؟ 5-ئاينىڭ 14-كۈنى. 5-ئاينىڭ 12-كۈنى ئىران يادرو قوراللىرى سودا كېلىشىمىدىن ئامېرىكا قوشما شتاتلىرى چېكىنىپ چىقىدىكەن. 2 كۈندىن كېيىن ئىسرائىلىيەنىڭ پايتەختى تېل ئاۋىۋتىن ئىسرائىلىيە پايتەختىنى ئىيرۇسالىمغا كۆچۈرىدىكەن. ئىيرۇسالىم توغرىسىدا ئىراننىڭ مەيدانى نېمە؟ ئوتتۇرا شەرقتە يەنە بىر دۆلەت تۈركىيەنىڭ مەيدانى نېمە؟ ئوتتۇرا شەرقتىكى يەنە باشقا-باشقا دۆلەتلەرنىڭ مەيدانى نېمە؟ ئەمدى ۋەزىيەتنىڭ ئۆزگىرىشى مۇشۇ يەرگە كەلدى. ھازىر بۈگۈن تور بەتتە يەنە بىر خەۋەردە كۆرۈپ قالدىم، جۇڭگو ئارمىيەسى سۈرىيەگە كىردى دەيدۇ. ئەنە مۇشۇنداق ۋەزىيەت ئاستىدا ھازىر بېيجىڭدا ئۆتكۈزۈلۈۋاتقان ئامېرىكا قوشما شتاتلىرى سودا ۋەكىللەر ئۆمىكى بىلەن، سۆھبەت ۋەكىللەر ئۆمىكى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى سۆھبەت ۋەكىللەر ئۆمىكىنىڭ ئوتتۇرىسىدا بىر ئاز، ئايا دېدۇققۇ، بىر ئاز كېلىشىم، بەزى كېلىشىملەر ئىمزالاندى، بىردەك پىكىرگە كەلدى ياكى بىردەك قوشۇلدى دېيىلى. ئاخىرقى نەتىجە نېمە تېخى ئېلان قىلىندى. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا بىز ماچىن ئەپەندى نېمە دېدى؟ ۋاقتىنى چىڭ تۇت، تەسلىم بول جۇڭگو ھۆكۈمىتى دېدى. ھازىر جۇڭگو ھۆكۈمىتىنىڭ تەسلىم بولۇشى ئەمەس، ماچىن ئەپەندىنىڭ سۆزى بىلەن سۆزلەيلى، بىزنىڭ سۆزىمىز ئەمەس. كەچۈرۈڭلار، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئۇيغۇر تېخى ئۆزىنىڭ سۆزىنى سۆزلەيدىغان كۈنگە ئېرىشمىدى. ئاللا بىر كۈنى ئۇيغۇر ئۆزىنىڭ سۆزىنى سۆزلەيدىغان ھوقۇقنى بېرىدۇ. شۇ ۋاقتىدا ئۇيغۇر ئۆزىنىڭ ئۆزى سۆزىنى سۆزلەيدۇ. ھازىر دەيلى، ماچىن ئەپەندى تەسلىم بول دېدى. ۋاقتىدا تەسلىم بول دېدى. جۇڭگو ھۆكۈمىتى ھازىر غەلىبە قىلدى دېدى. بۇنى ماچىن ئەپەندىنىڭ سۆزى بىلەن چۈشەندۈرسەك، جۇڭگو ھازىر تەسلىم بولدى دەپ چۈشەندۈرسىڭىز بولۇۋېرىدۇ. بىراق ئەمدى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگو سىياسىتى قانداق ئۆزگىرىش بولدى؟ ئارىلىقتا ئاشۇنداق ئۆزگىرىشلەر بولۇپ كەلدى. دەل ھازىرمۇ سۆھبىتى، سودا سۆھبىتىدىن كېيىن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگو سىياسىتى قانداق ئۆزگىرىش بولدى؟ تۈنۈگۈنلەردىن كەلگەن بىر خەۋەردە ھازىر جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى جەنۇبىي دېڭىزدا، جەنۇبىي دېڭىزغا راكېتا ئورۇنلاشتۇردى. كۆك رەڭلىك راكېتالارنىڭ سۈرىتى چىقىپ بولدى. خوش، مۇشۇ يەرگە كەلدۇق. ھازىرغىچە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جەنۇبىي دېڭىزدىكى پوزىتسىيىسى قاتتىق بولمىدى. ھەرگىز قاتتىق بولمىدى. ئۇنداقتا بىر مەسىلىگە دۇچ كېلەيلى. سودا ساھەسىدە ھەمكارلاشتى. ئۇنداقتا ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى جەنۇبىي دېڭىزدىمۇ ھەمكارلىشامدۇ؟ ئۇنداقتا ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى تەيۋەن مەسىلىسى بويىچىمۇ ھەمكارلىشامدۇ؟ خوش، ئەگەر بۇنداق پۇراق، بۇنداق شامال بولىدىغان بولسا، نېمىشقا جۇڭگو ھۆكۈمىتى ھازىر جەنۇبىي دېڭىزغا راكېتا ئورۇنلاشتۇردى؟ ئەگەر ئاشۇنداق پۇراق، ئاشۇنداق مەسىلە بولىدىغان بولسا، پىرېزىدېنت ترامپ يېقىندا 12-كۈنى، 3-ئاينىڭ 12-كۈنى تەيۋەن سەيلى ساياھەت ئىمزاسىغا، قانۇن لايىھەسىگە ئىمزا قويدى. شۇنداقمۇ؟ ھازىر بېرىش كېلىش تەيۋەن بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرىسىدا بېرىش كېلىشمۇ كۆپەيدى. مۇشۇ مەسىلىلەر بىر قاتار، بىر قاتار مەسىلىلەر كېلىۋاتىدۇ. مېنىڭ باشتا سىلەرگە قويغان سوئالىم، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، مەن نېمە دېدىم؟ ھازىر جۇڭگو ھۆكۈمىتى تەسلىم بولدى. ئۇ ئىچكى سىياسەتتىمۇ تەسلىم بولدىمۇ يوق؟ ئۇنىڭدىن كېيىن تور بەتلىرىدە ئوتتۇرىغا چىقىۋاتقان مەسىلىلەر، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى جۇڭگونىڭ ئالدىغا قويغان مەسىلىلەر بىرلا نوقۇللا سودا تىجارەت مەسىلىسى ئەمەس. بۇ مەسىلە، بىز تۈنۈگۈنكى لېكسىيەمىزدە سۆزلىدۇق. ھازىرقى زامان تېخنىكىسى، يېڭى زامان، يېڭى تېخنىكىسى. بولۇپمۇ ئاندرويد تېخنىكىسى. جۇڭگو ئىگە بولۇش كېرەكمۇ يوق؟ ھازىر خۇاۋېيمۇ جازالىنىش ئالدىدا تۇرىدۇ. جۇڭشىڭمۇ جازالاندى. جۇڭشىڭ ھازىر ھالاك بولدى ياكى پالەچ بولدى دېسىڭىز بولىدۇ. جۇڭگو ھۆكۈمىتى بۇ رېئاللىقنى قايسى دەرىجىدە قوبۇل قىلىدۇ؟ قوبۇل قىلىشقا رىغبىتى بارمۇ يوق؟ ئورنىدىن دەس تۇرۇپ، تەس تۇرالامدۇ؟ تىك تۇرالامدۇ؟ بۇ زەربىدىن، مەسىلەن، جۇڭشىڭغا بېرىلگەن زەربە، ئالدىمىزدا خۇاۋېيگە بېرىلىدىغان زەربە، خۇاۋېي شىركەتلىرىگە بېرىلىدىغان زەربىدىن جۇڭگو ھۆكۈمىتى ئورنىدىن دەس تۇرالامدۇ؟ سىز تەسەۋۋۇر قىلىپ بېقىڭا، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئامېرىكىنىڭ ئالدىدا گىدىيىپ قاتتىق تۇرغىنى ياخشىمۇ؟ سىز بىزنىڭ، بىزدەك مەزلۇم مىللەتلەرنىڭ تەقدىرى ئۈچۈن ياكى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئامېرىكىنىڭ ئالدىدا تەسلىم بولغىنى ياخشىمۇ؟ مەسىلەن، بۇ يەردە مۇنداق بىر ئېھتىماللىق ئوتتۇرىغا چىقىدۇ. ئامېرىكا ھۆكۈمىتىگە جۇڭگو ھۆكۈمىتى تەسلىم بولسا، بىز بۇنى ماچىننىڭ سۆزى بىلەن دەۋاتىمىز جۇمۇ. ئەمدى ئىلمىي سۆز بىلەن دېسەك، مۇرەسسە مادارا قىلسا، ئەۋرىشىم پوزىتسىيە، ئەۋرىشىم مەيدان تۇتسا، ھەمكارلىقنى ئاساس قىلسا ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگو ھۆكۈمىتى، ئۇنداقتىدا جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئالدىدا ئامېرىكا ھۆكۈمىتىمۇ بوشاپ كېتىدۇ. نېمىشقا؟ دېمەك، جۇڭگو يول قويۇۋاتسا، يەنە ئۇنىڭ قاتتىق قول سېلىشنىڭ ھاجىتى يوققۇ. ئۆزىڭىز ئويلاپ بېقىڭ. ئاددىي تۇرمۇشقا قاراپ ئويلاپ بېقىڭ. ئۇ يول قويۇۋاتقان، ماقۇل دەۋاتقان ئادەمگە مۇش كۆتەرگىلى بولمايدۇ. ئادەتتە تۇرمۇشتا شۇنىڭدەكلا گەپ. ھازىر جۇڭگو ھۆكۈمىتى ماقۇل، ئەۋرىشىم پوزىتسىيە.